أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيب قلوبنا ومولانا أبي القاسم المصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل وعلى آله الطيبين الطاهرين المعصومين، ولعنة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. سلام علیکم و رحمت الله و برکاته. دعاگو استم انشاءالله که تمام شمو مؤمنین و مؤمنات صحت و سلامتی داشته باشین و مخصوصاً دزی وقت مشکل کرونا که برای تمام از مو استه، چی مو د قم استه، چی شمو د ملبورن استین یا د کویته یا اگو جای دیگه. خدا ای مشکل وقت را د سلامتی انشاءالله برای از مو تیر کنه. خلاصه مو دو سیشن از خود خو باره، یکش باره انگزایتی گفتی، باز دیگهش باره دپریشن گفتی و دختر ما زینب درو گپ زده یک کد از خود. اولنه سیشن را درباره انگزایتی مو گپ زدی، باز دویمنه سیشن را درباره دپریشن گپ زدی و خلاصه، به طور خلاصه هر دویش را توضیح دادم دیگه. خلاصه انگزایتی چیه، دپریشن چیه. باز امروز موری سن طرف حل شی. خب، بعضی حل، بعضی چیزها بیان شده که انشاءالله او را ما امروز بیان مونم. بس مطلب شی اینیه که 100% اینمی تمام چیزا حل شی باشه و برای هر کس اینمی خلاصه حل شی باشه دیگه. هر کس ایر کد بس دیگه خلاصه جوره. امو ته دیده مابین میڈیسن هم امی طرح دیگه. مابین میڈیسن مو توخ مونی که بعض وقت یک گولی برای اگو کس د کار مایه، بعض وقت توخ مونی امو گولی برای اگو کس دیگه د کار نمایه او قدر. خلاصه سایکولوژیکل پروسس هم امی طرح استه کم و بیش. بعض وقت یک تریتمنت که استه، یک علاج که استه، برای اگو کس بسیار خوبه، برای اگو کس نیه. خب، مو مایی سن طرف راه حل شی. امو تر که مو درباره انگزایتی گپ زدی که انگزایتی یک از کلان وجوهات که انسان د انگزایتی مبتلا موشه چی استه؟ خبر نبودوی آینده را، انسرتنتی، یعنی آینده ر خبر نداره. بس امی که آینده ر خبر نداره چی موشه؟ برش استرس ایجاد مونه، وری ایجاد مونه. امو د یاد شمو اگر باشه امو سوالار که ما گفتم، خلاصه د ذهن خو انسان ها مایه موگه what if questions. چی موشه اگر سمجھو مر از کار بور کنه؟ چی موشه اگر ما امروز ای ماه خرج خانه ر پوره نتنم؟ چی موشه اگر اینتر؟ چی موشه اگر اگو فیملی ممبر از مره کرونا بیگره؟ چی موشه، چی موشه، چی موشه؟ ای سوال ها از دس که زیاد تکرار مونه د ذهن خو، چون آینده رم خبر نداره، باز ای استرس ایجاد مونه، استرس ایجاد مونه، دسترس موشه، باز سن طرف انگزایتی مایه. وقت انگزایتی موشه، امو حالتی که اگر د یاد شمو باشه چند سیشن قبل که گفتم، او ایجاد موشه و از او بعد سن طرفی آثار منفی انگزایتی موره. خلاصه مو باید چیکار کنی؟ یک چند دنه به طور کلی راه حل ها ر موگم و از او بعد موری برای یک کوگنیتیو بیهیورل تراپی، CBT هم موگه، او را توضیح میدم که بسیار یک ایویدنس بیسد تراپی استه که تقریباً طبق یک استادی که 75% پیشنت ها که چی د دپریشن بوده، چی د انگزایتی بوده، وقتی ای را کمپلیت کده، تقریباً 75% امزونا ریکاور کده، واپس سالم شده، نورمل شده دیگه. او را بارش گفتگو مونی که بسیار خوب نکات و تیپس استه برای از مو که خلاصه اگر خدا نخواسته مو دزی چیزا گرفتار شدی، اول خو توخ کنی امی چیزها مور کمک کنه. اگر نشد، د اکستریم شی رفت، باید بوری پروفیشنل هلپ را سن طرف ازنا بوری. خب، چون گفتم که انگزایتی از خاطر ازی که برای بعضیا زیاد طاری موشه حالت انگزایتی، ازی که چون خبر نداره آینده را، بس برای خو امو سوالا ر ایجاد مونه. بس یک چیزی که مو میتنی، مو امی بیخبری را از آینده را، ای را بسیار نورمل بگیری، زیاد سخت نگیری ایره. دیگه یک از راهایش ایه که کد از خود خو آدم امیتر گپ دیه، از ای جهت که خلاصه یک چیزی که د آینده درو ما هیچ خبر ندرم که چی موشه چی نموشه، خلاصه سه حالت دره. فقط ای نیه که منفی نتیجه بیده ازو بعد، میتنه مثبت نتیجه بیده، میتنه نیوترل نتیجه بیده. خلاصه یک از چیزها ای استه. یک از دیگه چیزها سایکولوژیستای رم بیان کده که take risks. یعنی میتنه انسان هایی که چون اونها که د انگزایتی، اونها زیاد نگران موشه، وری موشه، باز اونها ره گفته شمو میتنین take risks. یعنی بعض اوقات، بعضی جاها میتنین شمو ریسک بگیرین. نه ای که ریسک، خدا نخواسته اگو کس بفهمه که ریسک بوره، اگو عجیب غریب درایوینگ کنه، خود خو اوگار کنه یا اگو دیگه ریسکی عجیب و غریب. نه، منظور ای نیه که اگو عجیب و غریب ریسک بگیره. نه، ریزه ریزه چیزها را اگو جای ریسک انوالو استه یا ریسک دخالت دره بگیره. اگو امو ریسک را بگیره مشکل نیه، استه استه امو حالت نگرانی و وری خو را دور میتنه. ای یک از دیگه چیزهایش استه. یک از دیگه چیزهایش ای استه که برای بعضیا گفتم که سخت استه، بوره اگو جای گپ دیه، بوره اگو جای خلاصه امو گپای دل خو دیه. خو استه استه میتنه ای از امزو ریزه سرکل خو، مابین دو سه دوست استه، مابین فیملی استه، استه استه امو چیزی که د ذهن شی استه، استه استه بوگه، دیگا ره بوگه و اوپن اپ کنه کد ازنا، خلاصه امو گفتور شروع کنه، اوپن کدی احترام البته. چون بعض وقت مو ای ره خیال مونه که اگر بوگی، اگر ما ایال بوگم که speak your mind، یعنی امو چیز که د ذهن تو استه بوگی، مطلب شی اینیه که هر چیز که د ذهن تو استه بوگی یا د هر طریقه که استه شمو بوگی. نه، مطلب شی اینیه، مطلب شی که امو حالت انگزایتی خو ره، امو حالت وری خو ره از ای طریق میتنین دور کنه. اونهایی که د ازی سوشل انگزایتی دیسوردر مخصوصا مبتلا استه، امو که از او پیش هم توضیح دادم که سوشل انگزایتی دیسوردر چیه. خو اونا میتنه از ریزه ریزه امزو سرکل از خود خو شروع کنه، گپ زدوی ذهن خو ره، خلاصه د زبان خو بیره، ذهن خو ره د زبان خو بیره استه استه. و یک از دیگه چیزها هم گفته شده که نو چیزها را انسان تجربه کنه. اونایی که مخصوصا د انگزایتی مبتلا استه، نو چیزها را تجربه کنه، نو نو جایا بوره و نو دوستها کوشش کنه استه استه پیدا کنه و خلاصه توخ کنه کدام جایی درو خلاصه لک مونه، کدام جای بری ازی سخت استه، امو جای را کوشش کنه، امو جای را که درو از گیر شی سخت استه، امو جای را حل کنه. مثلا یک نفر استه، اگو جای نو موره بریش بسیار استرس و انگزایتی میره، چند مدت د حالت امیته استرس و وری و امی چیزا استه. بز اینا میتنه وقتا فوقتا سفر کنه، ای طرف بوره، او طرف بوره، تا امو حالت شی استه استه انشاءالله نورمل شونه. بز یک دیگه چیز ایم استه برای اونایی که انگزایتی دره، موگه be okay with surprise. خلاصه استه استه ای عادت رم بری خو بیلی. خلاصه ای که یگو تیم سرپرایز موشه، یگو چیز موشه، استه استه کد امزی سرپرایز هم عادت کنی، مشکل نیه. بعض وقت ممکن سرپرایز او ای ره بسیار خوب توخ کنی که چه خوب سرپرایز بوده. یک از دیگه چیزهایش، بعض وقت ایم استه که اونهایی که د انگزایتی مبتلا استه یا امو حالت نگرانی وری زیاد بریش استه، کد از خود خو گپ دیه که wait and see، یعنی صبر کنم و توخ کنم که چی موشه. دیگه از دست ما برو استه، ما هیچ کار درو نمیتنم. خو I'll wait and see، ما صبر مونم و از او بعد توخ مونم که چی خواهد شد. و یک از چیزهای مهمی که باز سایکولوژیستای ره موگه که مو پیشنتای خو ره امی ره موگی که اونا که د انگزایتی مبتلا استه، امی کوئسشن استه که از خود خو سوال کنه. خلاصه از خود خو سوال کنه که اگر، چون امو تر ما گفتم که اونا که انگزایتی دره زیاد سوچ مونه، سوچ مونه، وری مونه. کدام سوچ ره مونه؟ موگه چی موشه اگر ما خلاصه از کار بور کنه، چی موشه اگر ما بورم اونجی تمام مر بد بوگه، چی موشه اگر، یعنی زیاد سوچ سوچ، یعنی سوال ها نه. بس سایکولوژیست موگه امی چیز را سمجھو که تو بری تو وری مونه، یک واری امی از خود سوال کو، بوگی چی موشه اگر ما، خلاصه از خود سوال کنه، اگر ما تحمل موکدم امو حالت را، امو سیچویشن را که سمجھو د آینده بری ما مایه، درو بری ما وری ایجاد مونه، از خود خو آدم سوال کنه، اگر ما تحمل کنم امو حالت را، امو سیچویشن را، چی موشه؟ چی کار ما میتنم د ازو سیچویشن؟ خلاصه بری ازیم توجه کنه. ما گفتم که سوال ها وقتی بری خو ایجاد مونه، بز امو ره کاونتر کنه، امو سوال بری خو کاونتر کنه. خلاصه بوگه ما خو، خلاصه اگر ما امزو چیز که درو وری مونم، درو انگزایتی بری مه میره، ما امو حالت ره اگر ما امونجی باشم و تحمل کنم، چی کار مونم اوته؟ خلاصه ای بری از خود خو ای سوال بیره که خلاصه شاید بگه انگزایتی از ای خاطر ایجاد موشه چون از روی دروی سمجھو بسیار ترس مخوره. بس بگه بری خو امی سوال ایجاد کن، خو ما روی دروی امزو مورم، روی دروی امزو وقتی شدم، خو از او بعد ما چی کار موشه؟ ما امو سیچویشن ما بری خو تحمل مونم و در راحتی امو کاره، امو سیچویشن از بری خو تیر مونم، مشکل نیه. اینته چیزها ره کد از خود خو تلقین کنه تا امو وری از گیر شی بوره. یک از دیگه چیزهایی که قبلا هم گفتم که اونهایی که د انگزایتی مبتلا استه یا زیاد وری مونه، زیاد نگران استه، اونا اعتقاد شی ایته فکر مونه، خودون شی هم خبر نداره، لیکن ایته فکر مونه. چی فکر مونه؟ که امی وری کدو ازمه، امی زیاد سوچ کدو ازمه چیه؟ موگه ای باعث موشه مسائل ما حل شونه. در حالی که ایره اونهایی که د انگزایتی، د وری زیاد مبتلا استه، ایره به طور مشخص ایر گوش کنن که نه، ایته نیه. وری، انگزایتی مسائل ره حل نمونه. او که زیاد اکسیسیو باشه، زیاد اونا که وری مونه، مسائل ره حل نمونه. خالص چی کار مونه؟ خود خوره، او که شخص که انگزایتی مبتلا استه، او خود خوره زیر فشار میره، هم سوچ خوره خراب مونه، هم احساسات خوره خراب مونه، هم جسم خوره خراب مونه و هم رفتار خوره خراب مونه. تمام ازنا ره خراب مونه و زندگی شی لا بدتر موشه. ای د ذهن شی باشه. زیاد وری کدو، زیاد تنشن، استرس گرفتو مسئله ره رو کم نمونه. ای دویمنه نکته که انسان دست خود خو بگه، اونا که زیاد وری مونه. اول چی بود؟ اول ای بود که مسئله ره حل نمونه و مسئله ره رو کم نمونه. و یک دیگه چیز که گفتم د پسنه سیشن خو هم که بعض مادرها زیاد نگران موشه، بز امی حالت انگزایتی مایه از خاطر نوجوانا و از خاطر اولادای شی. ایره د ذهن خو بشندنه که زیاد وری کدو، زیاد نگران بودو از حد زیاد، خلاصه انسان خوب انسان جور نمونه. مطلب شی نیه یک نفر ما بینگرم بسیار وری مونه، بسیار چیز مونه، او یک انسان خوبیه یا مادر خوبیه. نه، ایته نیه. ای اعتقاد ره باید مو از مابین خو کم ختم کنی. وری کنه، نگران اولادای خو باشه انسان، نه دزی حدی که کلا از او بعد نه تو کار خو بیتنی، هم بری جسم تو، از خود تو نقصان ده باشه ای مسائل. خب، یک از دیگه چیزهایی است که مسائل که در آینده پیش مایه، ایره به طور یک اپورچونیتی انسان نگاه کنه. امو لنز انسان، امو که نگاه انسان است، قبلا هم که یک مثالی داده بودم که بعضی ره اگر ما ټیکټ شی کنم، یورپ رایی کنم، درسته، برای تفریح. دیگه بگم خلاصه اونجی رفتی خود تو توخ کو، چی از جهت هتل و از جهت تفریح شی، کجا موری کجا نموری. دیگه اونها که انگزایتی داره، برای ازنا استرس است، ما اونجی برم، خوب هتل کجا برم، کجا چی چی موشه. نه، بعض چیزا ره انسان به طور اپورچونیتی توخ کنه، به طور یک ادونچر توخ کنه. ای نگاه هم بسیار مهم است برای ازنا که د انگزایتی مبتلا است. و یک از مشکلات دیگه که اونا که د انگزایتی مبتلا است، اونا از مسائل خو فرار مونه. اگر د یاد شمو باشه، ما د اولنه سیشن وقتی گفتم فلایت، فایت یا فریز. د یک مشکلی که انسان برخورد مونه، یا انسان فلایت مونه یا فرار مونه، یا فایت مونه یا کد ازو جنگ مونه، یا چی مونه، یا فریز موشه، بلانک موشه، حیران موشه چیکار کنم. اکثر اوقات اونا که د انگزایتی مبتلا استه، فلایت مونه، فرار مونه از مسائل. درست است، دمزو تمپرری، دمزو حالت کم مدت شاید کار کنه، شاید خوب باشه، لیکن در آینده، در لانگ ترم ای اصلا خوب اپشن نیست. باید مو از امزو فلایت زیاد استعمال نکنی. کسانی که زیاد وری استه، باید فیس کنی، باید فیس کنی، امو مسائل ره فیس کنی د خوب طریقه، کد پلانینگ، کد برنامه، کد مشورت، کد خلاصه امی چیزها. باید امو مسائل ره فیس کنی تا د لانگ ترم امو مسائل نباشه. ما مثال می‌زنم، اگو کس یک مسئله بریش پیش مایه، او ره اووید مونه، او ره د قصه شی نموشه، از او خلاصه فرار مونه، از او روی خو چرخ میده، د قصه شی نموشه. شاید دمزو تمپرری، دمزو کم مدت شاید برش خوب باشه، کار کنه، لیکن باز امو مسئله موشه، باز امو خلاصه انگزایتی و دپریشن، باز امو تر، باز او فرار مونه، باز مسئله حل نموشه. امیته امیته پوره زندگی امی مسائل مومنه و خلاصه طرف حل شی نموره. بس امیته پوره زندگی خلاصه او د استرس مومنه. امزو خاطر برای ازی که مو لانگ ترم را سوچ شی کنی، ای مهم است که بعض مسائل باید مو اشی فلایت، فرار نکنی، باید سن طرف شی بوری و او را حل کنی. و حل هم منظور از ما ای نیه که بوری سن طرف شی بس هر چی که شد شد دیگه. نه، نه، کد پلاننگ بوره انسان، کد برنامه ریزی بوره، کد مشورت بوره، کد اخلاق بوره، کد ادب بوره. خلاصه امی چیزها د ذهن شی باشه وقت سن طرف می‌خوای مسائل را حل کنه. ای به طور کلی بود. یک از دیگه تریتمنت ها که است، تراپی که موگه کاگنیتیو بیهیورال تراپی است، CBT. CBT یکی از سایکولوژیکل تریتمنت است که سایکولوژیست ای را انجام میده، کسی که پیش سایکولوژیست موره و ای بسیار یک کامیاب، می‌تنی بگه انسان که یک کامیاب تریتمنت است که سایکولوژیست ها از ای استعمال مونه تا یک انسانی که د انگزایتی مبتلا است یا کسی که د دپریشن مبتلا است، خلاصه کد ازو امی برنامه را چند مدت، 1 ماه، 2 ماه، چند ماه امی را خلاصه تیر مونه و او حالت را از گیر ازو دور مونه، او حالت دپریشن، او حالت انگزایتی را. خلاصه امی کاگنیتیو بیهیورال تراپی که است، CBT شورت فارم شی، ای را انشاءالله چند امو مین نکات شی برای مؤمنین موگم که انشاءالله برای زندگیشان مفید باشه. خب، طبق یک تحقیق که 75% افکتیو است امی CBT تراپی که است، وقت سایکولوژیست انجام میده، اونها که کمپلیت کرده باشه، تقریبا 75% از نا خلاصه افکتیو بوده. و مطلب شی اینیه، بعض وقت بعض تریتمنت ها برای تمام نیسته و برای تمام کار نمونه، برای بعضیا افکتیو است، برای بعضیا نیه. و فوکس ازی CBT، امی تراپی، فوکس ازی برای یال است، برای کرنت است و برای آینده است که یال اگر مسائل است ما چطور حل کنم و آینده را چطور بهتر تیر کنم. ای تراپی برای امزی است و زیاد برای ماضی نیه که مو برای ماضی بگی که فوکس شی برای ماضی باشه، برای یال است. و ای تراپی برای ازی که مو امو مود خو را منیج کنی، امو حالت ایموشن خو را منیج کنی، حالت سوچ خو را خلاصه منیج کنی و حالت رفتار خو را باید مو منیج کنی. امو تا که ما د سیشن قبلی گفتم، د سیشن قبلی چی گفتم؟ که وقت یک حالتی، یک کد واقعه انسان رخ در رخ موشه، د ذهن انسان سوچ مایه، زیاد سوچ مایه، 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 مایه. بس امی سوچ چی کار مونه؟ برای احساسات انسان تاثیرگذار موشه. یعنی ما مثال شی نم، چون باز تکرار موشه، ریپیت موشه. برای سوچ یک واقعه مایه، تاثیر موشه برای سوچ انسان، بس سوچ انسان تاثیر موشه برای ایموشنز انسان. سمجھو انسان د حالت ترس موره یا قار شی مایه یا امزی چیزا. امیتا بس خود ایموشن می‌تنه واپسی تاثیر برای سوچ کنه. درسته؟ سوچ تاثیر مونه برای احساسات انسان و امیتا احساسات انسان تاثیر مونه برای جسم انسان، فکر انسان تاثیر مونه برای جسم انسان و امیتا جسم انسان، فکر انسان، احساسات انسان چی مونه؟ تاثیر داره برای چیز؟ برای رفتار انسان. خلاصه تمام ازنا برای یک دیگه خو چیه؟ تاثیر داره. سوچ انسان برای احساسات انسان، احساسات انسان برای رفتار انسان، رفتار انسان برای جسم انسان، امیتا برای یک دیگه خو اینا تاثیر داره. کسی که د دپریشن باشه، اول سوچ شی بسیار منفیه، باز از او بعد مایه برای احساسات شی، باز امیتا احساسات اشتباه د گیر شی منفی است، باز از او بعد ای منفی سوچ و احساسات تاثیر شی برای جسم موشه، جسم انسان ضعیف موشه، جسم انسان خلاصه دل شی د نان نموشه، خاو شی مکمل نیه. باز اینا برای رفتار شی تاثیر مونه. کسی که خاو شی خوب نباشه، کسی که خوراک خوب نخوره، کسی که خوب فکر درو نمونه، خوب کسی که د قار و ای چیزا است، خو رفتار شی هم بد موشه دیگه، تمام کس بدخلقی و امی چیزها را شروع مونه. خلاصه مینگرین چطور بر یک دیگه خو تاثیر مونه. امی چیز را د ذهن خیشته مو اینال مایسن طرف چند مهم نکته که مو میتنی بریزی فوکس کنی. خب، از تمام اول ای بسیار لازم استه چند نکته مهم را که بیان مونم. اولنه مهم نکته شی استه که مو باید ایجوکیشن خو نسبت د مختلف چیزها باید زیاد کنیم. نالج خو را، علم خو را، آگاهی خو را نسبت د ازی مطالب، د ازی مختلف چیزهایی که سمجھو سایکولوژیکل دپریشن موشه، انگزایتی، امزی چیزا موشه، علم خو را زیاد کنی که الحمدلله مو دمزی سیشن ها امی کار کدی دیگه. اولنه سیشن انگزایتی، دویمنه سیشن دپریشن، یال بری راه حل هایش وقتی بحث مونی، یعنی مو چی کار نیدرو؟ امو آگاهی خو را زیاد مونی. اولنه چیز امی است که واقعا مو آگاهی خو زیاد کنی، علم خو زیاد کنی، کتاب بخوانی. خلاصه اونهایی که کتاب های خوب خوب لکھای کده، برنامه ریزی کنی، بالاخره علم خو زیاد کنی، کیفیت زندگی خو را بهتر کنی. ای اولنه نکته. دویمنه نکته، مو امو تا گفتم سوچ، احساسات، رفتار و چیز، جسم انسان. مو دایرکت اگر بوری که سوچ خو جنگ کنی، بسیار سخت کار استه و کار آسان نیه که انسان دایرکت بوره سوچ خو را تبدیل کنه. بس امزو خاطر هم حتی مابین اخلاق که مو اخلاق که اینجی مو د قم هم خلاصه میخوانی یا بعض بزرگان که موره پیش ازنا، خلاصه اونام اول از رفتار شروع مونه که انسان از رفتار خو چینجز بیره، از او بعد سمجھو بره فکر خو، بره احساسات خو کار کده بوره دیگه. امی تا سایکولوژی هم مابین چی امی چیز را خلاصه پوینت آوت کده، گفته که دایرکت اگر مو بور بره سوچ خو خلاصه حمله کنی، چیلنج کنی، سخته. مو از رفتار خو شروع مونی، رفتار خو انشاءالله حل مونی، رفتار خو خوب مونی و از رفتار خو توغ مونی که مو نه مینگنی مابین احساسات مم درو خوبی هم دره یا از بعد مابین سوچ مم درو چینجز هم دره یا. خب، برای ازی که ما رفتار خو چینج کنم، امو بیهیویر خو را چینج کنم، چند دانه مهم چیزها را ما خدمت شمو یال بیان مونم که بسیار خوب چیز است. شمو د زندگی خو خلاصه اگر اگو کس دپرس شده، انگزایتی مبتلا شد، می‌تونه اپلای کنه. معمولا او کسایی که د دپریشن مبتلا موشه، اونها چی کار مونه؟ اونها نه خلاصه کار رفتو سمجھو ایله مونه معمولا، نه اونها اولادای د اسکول بردو، دراپ و پیک اپ کدو ره ایله مونه، یا ای که سودای خانه را نوردو و امی چیزها، اینا ره ایله نمونه. امو چیزها را معمولا مونه، مگر ای که شدت دپریشن بسیار زیاد باشه، دیگه او نعوذ بالله، نعوذ بالله، سوچ خودکشی و چیزها ره کنه. خلاصه او امی چیزها ره مونه. چی چیزها ره ای نمونه؟ امی انسان که د دپریشن مبتلا استه، ای امو چیزهایی که واقعا ایرا انرژی میده، بریش فن استه، بریش تفریح استه، امو چیزها را چیکار مونه؟ کٹ مونه، زیر شی می‌زنه. کسی که د دپریشن مبتلا استه، معمولا امو چیزایی که فن بریش، امو چیزایی که بسیار تفریح استه، او اکتیویتیز را سر کٹ کده موره. مو بعض وقت اکسترا چیزها موگی که بسیار برای صحت انسان، برای فکر انسان، برای احساسات انسان بسیار تاثیر زیاد داره. امو چیزها را چی کار مونی؟ امنا که د دپریشن مبتلا استه، اونها را کٹ مونی. مثلا برای بعضیا ای استه که موره کد دوستا ملاو موشه، ای بسیار یک چیزی خوبیه و وقت اینها ملاو موشه، ای احساس خوشی مونه. ای چی کار مونه؟ کسی که دپرس باشه، امی ره کٹ مونه، دوستایش کد شی حال احوال مونه، ای ایگنور مونه، د قصه‌ش نموشه. یا امی تر برای اگو کس جیم رفتو یا اگو اسپورتس بازی کدو، امی چیزها برش فن استه، برش تفریح استه. وقتی کسی دپرس موشه، چی کار مونه؟ امی چیزها را زیر شی می‌زنه، استه استه اینا را نگلکت مونه. و برای ازی که امی فن چیزها که مر از او پیش که ما دپرس نبودم، مر سالم میشت، مر امو کیفیت زندگی ما خوب میشت، برای ازی که ای چیزها ره واپسی د زندگی خو، د لایف ستایل خو بیرم، مو باید پلانینگ داشته باشی. چون معمولا کسی که دپرس باشه، ای چیزها را دور مونه و باید مو امی چیزها ره واپسی د زندگی خو بیریم. مثال طور پر مو از کجا شروع کنی؟ از سلف کیر شروع کنی. واقعا د غم خو باشی، د غم خو مو باید باشی که یک از مثال ها رم همینجی کم ملموس استه، امو رم خدمت شما بیان کنم. مثلا بعض وقت دیده که مابین از مو عجیب رسم و رواج، نمی‌دونم، د نظر از ما زیاد خوب نیه، یا شمو نظر شمو استه یا چی استه و خلاصه ای که یگو کس از دنیا موره، بز امو عزیزان شی، سمجھو زن شی موشه یا سمجھو مادر شی موشه، خوار شی موشه، برار موشه، امنا که استه گردبر شی، اینا تا چند مدت او چیزهایی که تفریح بود اونها را نمونه، در حالی که تازه یک عزیز شی از دنیا رفته. وقتی یک عزیز انسان از دنیا موره، انسان در حالت بسیار افسرده یا بسیار دپرس استه دیگه، بسیار خوش داشته بوده یا اچانکی او نیه. بس امی حالت برای اطرافیای امزو آدم که از دنیا رفته استه و بعد از او تا چند مدتی که بعض جاها تفریح موشه، سمجھو عرسی موشه، سمجھو گو پارٹی موشه، گو هر چی که موشه که تفریح استه، رسم از مو، کلچر، فرهنگ از مو موگه، معمولا مابین مردم که مرسوم استه، ایر موگه که خلاصه اینا نباید اٹینڈ کنه، بد موگه، در حالی که امی آدما هی نیاز امزو چیزها دره، امو خوشیار دره که امزی حالت افسردگی برو بایه. مو الٹیش استه، امی آدما را چیکار مونی؟ لا قیدتر مونی که نه، نباید جای بایه، بد معلوم ده، باید افسرده باشه. خوب درسته، یک نفر از دنیا رفته، خدا رحمت کنه، چند مدت، یک هفته، 2 هفته، نه که بعضیا یک یک سال، چند چند ماه هیچ خوشی یگو جای نموره، در حال که اینا به شدت ضرورت داره که بوره ایتا جایا تا امزو حالت دپریشن، حالت افسردگی برو بایه. دیگه یک از چیزها استه که مو باید اگر کسی که د دپریشن مبتلا استه، خلاصه بعضی تا چیزها را اصلا د قصه شی نشنه. مردم گپ زد، گپ زد، ما مورم، یک چیز بری از ما تفریح استه، ما مورم انجام میدم، خوب استه. خلاصه دویمه نکته ای که مو باید پلانینگ دایت خو ره، خوراک خو ره بسیار اهمیت بدی. اگر دپرس هم باشی، باید برای خوراک خو، کسی که واقعا خوراک خوب نداشته باشه، د حالت دپریشن او یک کرته بدتر موشه بریشی. واقعا خوراک انسان را انرژی میده دیگه. وقتی کسی انرژی شی نداشته باشه و از او بلتر شی که حالت دپریشن استه، یک کرته بدتر مونه. امیته اکسرسایز استه، امیته خاو استه، خاو کدو ره. بعضیا وقت دپرس موشه، سن طرف دراگ، سیگریٹ و مختلف دیگه نشه ها موره که خود شی هم مسائل را لا زیاد مونه. باید ای چیزها را استه استه امو چیزهای منفی را کم کنی، امو چیزهای مثبت را چیکار کنی، واپسی د زندگی خو بیری. مخصوصا اونهایی که د حالت دپریشن استه، خودون شی ای چیزها را بریشان سخته که کنه. اونها که اطرافیای شی استه، اونها وقتی فامید امی چیزها را خلاصه توجه داشته باشه که او دوست یا او فیملی ممبر از ای حالت برو بایه، کد ازنا کمک کنه. چون واقعا انسان وقتی دپرس موشه و اونهایی که واقعا دپریشن شی زیاد استه، اونا د غم ای چیزای شی نموشه و نمومنه، امزو خاطر باید دیگه توجه کنه. و انجوایبل اکٹیویٹیز را زیاد امنا که اطرافیای شی استه یا حتی خود شی استه، حالت دپریشن استه، لیکن باز هم خلاصه فکر شی کار خوب رست کار مونه. از ای جهت باید او خود خو سن طرف امو چیزهایی که برش تفریح بود، استه استه او چیزها را واپسی د برنامه خو بیره، اونا را اگزیٹ نزنه، اونا را قید نزنه. ای از مهمترین چیزهای. حتی امیالی کووید 19 که ویکتوریا خلاصه نیو کیسز شی زیاد شده، ملبورن هم چند بسیار زیاد سبرب ها استه دیگه، حال ما دقیقا یاد مه نیه چقدر بوده که لاکداون شده و لاکداون هم بسیار طولانی شده. مطلب شی اینیه، خلاصه لاکداون شد، بس امو چیزهایی که اجازت است امنا را مو نکنی. واقعا د خانه شتو، مو خود مو د قم بودی، چند مدت را امیته تیر کدی. بهرحال شمو هم یال که اونجا استین، چند چیزا خو اجازت درین. یک شی امیه که برای اکسرسایز اگر اشتباه نکنم می‌تنین برو بورین، 10 منٹ، 5 منٹ، 15 منٹ برای واک، برای پیاده روی و کد فیملی، امی چیزها را بسیار مهم است. کد امزو تمام احتیاطی تدابیر بورین برو، نیچر و تمام ازنا تاثیر داره، تمام ازنا تاثیر داره. خود اینکٹیویٹی، خلاصه امی که ما خاص د خانه شتم، خود امزی دپریشن، خود امزی مسائل ایجاد مونه. انسان برو موره، حرکت مونه، ای تمام چیزها بسیار مهمه. ریزه ریزه چیزها حالت انسان را بدلی مونه، خوب مونه، ریزه ریزه چیزها حالت انسان را بدم مونه. ای د نظر خو داشته باشین. و مو ای چیز باید اگو گول سیٹ مونی، اگو هدف را معین مونی، باید اونها چی باشه؟ اسپسیفیک باشه، یعنی مشخص باشه، ایته نباشه جنرل باشه، چون جنرل گولز، هدفها کار نمیده. ما مثال می‌زنم، مثلا اگر ما خالص بگم دمزی حالت کرونا و حساب کتاب، بس ما اگو روز خلاصه ورزش یک پیاده روی بر موشم. نه، ایتا کار معمولا ای خوب نیه. ایتا پلانینگ کدو، اسپسیفیک باشه. مثلا بگی که از خود خو بگی روز یکشنبه، روز سنده ما ټیم 6 بجه برای 5 منٹ برو مورم، 5 منٹ ماسک زده، خلاصه اگو چیز را برو دست نزده برای واک بر موشم، نیچر و کد فیملی خو، امی چیزها. اسپسیفیک باشه هدف های مو. یا ما خبر ندارم که چون دپریشن و انگزایتی مختلف وجه ها داره که انسان مبتلا موشه، هر امو وجه که استه، خلاصه کوشش کنه اسپسیفیک، بسیار مشخص هدف برش جور کده، امو ره حل کنه. و دویمی ریالیستیک باشه. بعضی وقت مو هدف های بری خو جور مونی اصلا ریالیستیک نیه. مثلا اگو کسی حال امی تر دمزی کووید، د سیچویشن کووید 19 بوگه ما انشاءالله خلاصه روزی 1 گھنٹه، 2 گھنٹه بری واک مورم، خلاصه رنینگ مونم، در حالی که د گذشته چند ماه اصلا رنینگ منینگ، پیاده روی هیچ نموکد. خلاصه یک ریالیستیک نیه دیگه. هیچ وقت ایتا نموشه که انسان هیچ نموکد، اچانکی یک واری 1 گھنٹه، 2 گھنٹه باید چیکار کنه؟ رنینگ کنه، پیاده روی کنه. نه، آسته آسته باید ریالیستیک باشه، حقیقی باشه، وگرنه کار نمونه. یا ای که دمزی سیچویشن کرونا که مخصوصا شماها د لاک داون هستین، روز یک دفعه یا هفته یک دفعه یا هفته دو دفعه، هفته سه دفعه اسپسیفیک وقت جور کنین، بگی ما کدی انزی فیملی ممبر د تلفن گپ می‌زنم، 10 منٹ، 5 منٹ گپ می‌زنم. سمجھو روز سنده 6 بجه ما سمجھو کدی خوار خو گپ می‌زنم، سمجھو سه شنبه 7 بجه ما کدی برار خو گپ می‌زنم، حال احوال شی پرسان، چطور است، خوبه، نیه. ای تمام از این چیزا تاثیر داره واقعا. ای یال که لاک داون دزی مدت شده، باید توجه کنین برای منٹل هلت خو. یک از دیگه چیزهایی که بسیار مهم است که بعضی وقت انسان دپرس می‌خوای واپسی دمزو سالم جای خو برسه، نمیرسه، trying too hard است، یعنی از حد زیاد کوشش مونه و این کوشش چی موشه؟ نتیجه نمیده. چرا؟ ای را ما می‌خوایم بگم. او ای است، مثلا ما یک مثال میدم که راحت تر بری ازمو فهمیده شونه. وقتی ما سالم هستم، هیچ مسئله هم ندارم. ما 1 منٹ توخ کنم، معذرت می‌خوایم. خب، مثلا ما سالم هستم و طبق امزو اکسپکتیشن خو، طبق توقع خو ما دروم کارهای خو را انجام میدم. چون سالم هستم، اگو دپریشن، اگو حالت ندارم، اگو انگزایتی ندارم، سالم سالم هستم، الحمدلله هلتی هستم از جهت جسمی، فکری، احساسات و طبق امزو اکسپکتیشن خو، طبق توقع خو درو کارها را انجام داده رهی هستم. مثلا اگو کس نه دپریشن نه انگزایتی داره، هفته 4-5 روز جیم موره که هیچ مشکل نه، طبق امو اکسپکتیشن شی استه، موره خوب ورکاوت مونه، واپسی خانه مایه. اما وقتی امی انسان دپرس موشه، امی انسان حالتی بنابر هر دلیل ای دپریشن برش مایه، وقتی ای دپریشن برش مایه، ای باز چیه، صبای شی کوشش مونه طبق امزو اکسپکتیشن، طبق امزو توقعی که قبلا داشته که سالم بود، می‌خوای امو تا باز باشه، در حالی که حالت دپریشن است. وقتی صبح بال موشه از خاو، سمجھو می‌خوای جیم بره یا اگو جای دیگه، چون دپرس است یالی، اما می‌خوای مثل سالم که بود توقع خو را چی کار کنه؟ انجام بده. اما چون ای سالم نیسته، دپرس استه، طبق توقع خو انجام داده نمی‌تنه، بزی فیل موشه، ناکام موشه امو روز. سمجھو 2-3 روز بعد چی باز ای کوشش مونه، ترای هارد مونه، لیکن باز امو توقع چی که سالم بود انجام داده نمی‌تنه. و امیتا هر مرحله ای که ای ناکام شده موره، ای خود ناکامی انسان بریشی حالتی سنگین‌تر میره، حالتی بدتر موشه و ای امیتر خلاصه و امیتر شده موره. طبق اکسپکتیشن کوشش مونه تو امو تا که سالم بود، طبق امزو توقع کده بوره، لیکن چون حالت دپریشن استه ای نمی‌تنه. هر دفعه ترای هارد مونه فیل موشه، هر دفعه ترای هارد مونه ای فیل موشه. بز امو حالت ناکامی که موشه بزیر برش بدتر مونه. دزی صورت حال باید مو چیکار کنی عزیزان؟ دزی صورت حال که مو خبر دری که خلاصه حالت ما خوب نیه، مسائل استه، مو امو اکسپکټیشن خو ره چیکار کنی؟ تا بیری که معمولا ای اشتباه ره مو دزی حالت دپریشن مونی که امو توقع خو ره بال میلی، مثل که سالم بودی، دپریس نبودی. اما یال که دپریس استی، باز ما امو توقع دری، باز ناکام موشی، باز تا مایی، باز ناکام موشی، باز امی حالت آدم تا اورده میره، باز امو توقعات مو امو قس بال، در حالی که اشتباه است. در حالت دپریشن نباید آدم توقع از خود داشته باشه مثل که آدم سالم است. ای اشتباه است. و امیتر انسان سمجھو وقتی تا مایه، توقع خو رم تا بیره، مشکل نیه. سمجھو هفته 4 روز ریگولرلی جیم مورفته، یال امی حالت خلاص خستگی است، حالت افسردگی است، هفته 1 روز بوره، هفته 2 روز بوره، توقع خو چیکار کنه؟ تا بیره. و امی هفته 1 روز، 2 روز رفتوی خو ره بری خو کلان خیال کنه، بری خو بگه که یار ما حالت مم خوب نه، لیکن چقدر خوب کار کده ریم، ایله نکدم، حداقل هفته 1 روز ما مورم. بس واپسی استه استه چی موشه؟ می‌تنه انسان واپسی بال بایه دمزو توقع خو و سالم شده امو توقعات خو ره پوره کنه. ای یک بسیار خوب راه حل هم است. انسان هایی که خلاصه دزی انگزایتی یا دپریشن مبتلا است، امو توقعات خو تا بیره، بس امو توقعات خو ره طبق امزو حالت خو ره مکمل کنه و استه استه واپسی بال بایه. ایتا که تو حالت تو تا مایه و توقعت بال مومنه، ایتا خرابتر مونه. باید توقع خو انسان تا بیره از خود خو. و امیتا سمال، ریزه ریزه هدف جور کنه و استه استه امیتا بال بایه و زیاد بری خو زور نیره. انسان دزی حالت که استه زیاد پوش نکنه خود خو ره، زیاد زور نیره که از او بعد انسان ناکامی بر ناکامی، ناکامی بر ناکامی شده موره، فیلیر بر فیلیر شده موره، باز انسان از او بعد کلا موگه مر تیر است، تمام از نه. نه، یک استپ ره مکمل کدی، احسن، بسیار خوب، انشاءالله دیگه شی امیتا استه استه کده موره. خوب، ای از بعض از نکات مهم از جهت رفتار انسان که انسان چطور می‌تنه رفتار خو ره چینج کنه، از رفتار خو شروع کنه تا بای یال بری فکر، فکر خو آدم چطور چینج کنه، تاټس خو چطور بری شی گفته شی حمله کنه. خب، معمولا کسانی که د دپریشن و انگزایتی ازنا مبتلا استه، فکر شی انریلستیک استه، فکر شی انهلپفل استه، یعنی مدد نمونه فکر شی. کسی که د دپریشن استه، د حالت شی که خوب شونه مدد نمونه، فکر شی هم منفی استه. یعنی کسی که، خلاصه کلام، کسی که د دپریشن مبتلا استه، حالت افسردگی و یا نگرانی و چیز استه، فکر شی هم خوب کار نمونه، فکرای شی هم برای شی مددگار نیسته که از ای حالت ای ره بر کنه. پس خب باید مو چی کار کنی دیگه؟ امیتا که قبلا هم گفتم، کسی که د دپریشن مبتلا استه بسیار نگاتیو، منفی سلف ویو داره، یعنی خود خو بسیار منفی نگاه مونه، اطرافیای خو بسیار منفی، نگاتیو نگاه مونه، دنیا ره بسیار نگاتیو نگاه مونه، آینده ره بسیار نگاتیو نگاه مونه. ای یک از کامن چیزهای کسانی که د دپریشن مبتلا است، تمام ره گردبرد خو ره نگاتیو نگاه مونه. و مخصوصا یالی که کووید 19 هم است، تا ازی حدی که آدم از نیوز خبر داشته باشه، چی قصه، چی حساب کتاب است، تا آگاه باشه، ای خوب است. از ای زیاد نباید شما زیاد نیوز توخ کنید، از ای زیاد نباید دنبال از این نیوز کووید، چقدر مور، چقدر نو کیسز شد. ای تمام ازنا استرس میره، دپریشن میره. خلاصه تا امزو حدی که لازم است خبر داشته باشه، بسیار خوبه. از گردبرد خو آدم باید خبر داشته باشه. از او زیاد دیگه نه، از او زیاد ای بوره اور وبسایت چک کنه، اور چک کنه، اور چک کنه، هیچ لازم نیه. ریلکس، خلاصه امو د خانه چند مدت ره تیر کنه. بس معمولا اونهایی که د دپریشن مبتلا استه، برای خو انتا چیزها ره جور مونه، برای از خود خو موگه I'm a failure، ما یک انسان ناکام هستم، همیشه ما ناکامی ره فیس کدم، مردم مره بی ارزش خیال مونه، فیملی، اطرافیا از ما بد شی مایه. انت چیزا برای خو جور مونه. موگه ما هیچ وقت کامیاب نموشم، د هر جای، د هر چیز دست خو می‌زنم او بدتر موشه. خلاصه ما همیشه کارها ره خراب مونم، مردم دنیا تمام بد استه، تمام سلفش استه، تمام خودغرض استه، تمام هیچ مهربان نیسته. انت چیزها چیه؟ فکر ازی استه. خلاصه کسی که د دپریشن مبتلا استه. و بعضی وقت بعض انسان‌ها استه د اطراف انسان که امی حالت دپریشن بدتر مونه. و نالا تو یک حالت دپریشن دری، بس کنار تو ایتا آدما استه، بس تو ره ایکتا دپریس مونه، کد گپای، کدی نیشو، کدی نمی‌دونم چی چی کارهایی که مونن، خلاصه ایکتا انسان دپریس مونه. خلاصه یک کسی اول خود شی دپریس، باز دیگه بعضی وقت اطرافیا هم او ره دپریس مونه. یا برای ازی که فکر خو، امی که منفی سوچ ره که ما درم، ای ره حل کنم، یک چند نکته موگم که انشاءالله بسیار مفید استه، می‌تنی د زندگی خو ما اپلای کنی. خب، ای امی فکری که ما فیلیر استم، تمام از ما بد چی مایه، ما د هر چیز دست خو می‌زنم خراب موشه، تمام دنیا بد استه، مردم خودغرض استه، تمام امی چیزها، آینده از ما روشن نیه، خوب نخواندم، او امی چیزهای نگاتیو که استه، ای ره مو چطور حل کنی؟ اولین نکته بسیار مهم استه که مو امو پهچانی، recognize امو unhelpful thinking، امو سوچ‌هایی که مو، امی سوچ‌هایی که ما اینتر استم که بسیار unhelpful استه، بسیار مددگار نیسته. اینها ره باید مو از شروعگاه بفهمی، از شروعگاه تشخیص بدی، از شروعگاه ریکگنایز کنی که زیاد ادامه پیدا نکنه. و مو ایر چطور، تام که امی فکرا د ذهن انسان ایجاد شد، ما چطور ایر بگیرم؟ یعنی ما چطور بفهمم که ما ایتر شدم، ما بگیرم؟ یک از بهترین راه حل چی استه که مو ای فکر بگیری، فکر نگاتیو که زیاد د ذهن انسان شور مخوره، او استه که شیفت مود، شیفت امو حالت احساسات انسان موشه، اونو بهترین وقت استه که انسان امی فکر ره بگیره. مثلا ما مورم برای پیاده روی، برو رفتم از خانه بسیار خوش خوشحال رفتم درون. خوب پیاده روی د استرالیا الحمدلله خوب خوب پارک هم استه، خوب واکینگ ترک هم داره. آدم موره خوب واکینگ مونه، پیاده روی مونه، از نیچر لذت مبره. امی که خانه واپسی میرسم، حالت ما فول بد، فول بیزار. یال که از خود خو موگم یا خدا چی شد؟ از خانه که بر شدم حالت ما اینه خوش خوشحال، یال واپسی که در اومدم چر حالت ما بده؟ بس امونجی جلدی سوچ کنه انسان که خلاصه کجا بود، در کدام مرحله بود ما یک فکر د ذهن ما آمد که مره مود مره چینج کدک، مره احساس مره چینج کدک. امو فکر جلدی بگیره انسان و برای امزو فکر سوچ کنه که چی بود او فکر که مره خلاصه حالت مره چینج کدک. بس امو سوچ ره، امو تینکینگ ترپ که استه، امو ره بفهمه. خلاصه مقصد د یاد شمو اگر باشه، ما بد استم و امی چیزها که د ذهن انسان امیتر امده مایه، امده مایه، ما چطور خلاصه ایره یال د دویمنه استپ، اول یال ما فهمیدم که د اینی جای بوده که اینتر ذهن ما چینج شده، سوچ ما چینج شد، ما اینتر سوچا ره کده رفتم، یال که توخ مونم حالت ما بسیار بد استه. مثلا یک مثال ما می‌زنم. مثلا اگو کس د امتحان نمبر کم گرفته، حالت شی خوب بوده، یک کار شده، نمبر شی آمده و خلاصه بعض وقت کامنت مایه، ما توجه مو طرف موره. خب، مثلا اگو کس د امتحان خو فیل شده و حالت شی خوب بود، خبر شد که نمبر شی خراب آمده و ای امو حالت افسردگی ره مابین شی میره، زیاد میره. بعض وقت نمبر کم بیره، خو انسان حالت شی باید کم خراب شونه تا د آینده محنت زیاد کنه. ما منظور از ما دپریشن یعنی زیاد، یعنی چند مدت، هفته های شی ره بیخی از تمام کارای خو مومنه. بس چی کار موشه؟ ای د ذهن خو استیتمنت های د ذهن خو میره، امو تینکینگ پروسس شی موگه ما باید از ای بهتر مو بودم، ما باید اینتر مو کدم، ما باید اونتر مو کدم، باید، باید زیاد مونه د ذهن خو. چرا؟ از خاطر ازی که یال امی حالت بریش آمده. غیر از او چیز، اوور جنرلایزینگ مونه. یعنی چی؟ یعنی موگه تمام خوب نمبر گرفته، تنها ما بد بودم، تنها ما بودم که نمبر از ما بد استه، در حال که هیچ خبر نداره از نمبرای دیگه. اما ایرم بری خو میره، کسی که د امزی حالت دپریشن می‌خوای مبتلا شنه، ای د سوچ خو درو امی کارا ره کده ریه. اول چی بود؟ موگفت ما باید انتم کنم، ما باید انتم کنم، زیاد از خود خو توقعات زیاد مونه. دویمنه چی که اوور جنرلایز، تمام را موگه یار تمام خوب نمبر گرفت، در حال که هیچ خبر نداره تمام خوب گرفته نگرفته. سیوم چی؟ خود خو لیبل مونه، خود خو لیبل مونه. یک واقعه جزئی واقع موشه، خود خو لیبل مونه، موگه ما فول فیلیر هستم، ما از هر کارای خو، خلاصه در کارای خو ما فیل هستم، در حال که یک کار جزئی واقع شده، نه در هر کار شما فیلیر هستین یا خود از انسان. خلاصه ای لیبل کدوی خود خو شروع مونه و مایند ریدینگ مونه دیگاره. خلاصه ذهن دیگار کوشش نه بخانه که غلط میخانه بعضی وقت. چرا؟ چون که بعض وقت دیگار وقتی میخانه فکر مونه که دیگا مره بد توخ مونه، مره یال خیال مونه، چون یک ما امتحان فیل کدوم، دیگا مره نالایق خیال مونه، استاد مره نالایق خیال مونه، تمام دوستا مره نالایق خیال مونه. ای تمام چیزا در حالی که شاید دی اطراف از تو ای چیزا فکر هیچ نمونه، د فکر شی هیچ نیه، لیکن تو برای از خود خو چی کار مونی؟ امی چیزها را برای خو زیاد کده موری. وقتی زیاد کده موری، ای را باید تو بفهمی که این ما درو زیاد کده رهیم. از او بعد امی فکر که در بریت ایجاد شده، ای را باید تو چیلنج کنی. چیلنج چطور مونه انسان؟ کدی چیزهای خوب که انسان انجام داده. مثلا امی مثال امتحان که ما میدم، مثلا د امتحان فیل شده و امی حالت زیاد دپریشن چند هفته که از خاطر امتحان بریش حاوی شده، حالت دپریشن، ای کد از خود خو امی فکر خو را باید چیلنج کنه. امی فکر خو بگه یار ما بسیار امتحانات دیگه است بسیار خوب نمبر گرفتم، یا اولنه امتحان است، ایتر است. کد انت گپا امو چیز سوچای خو انکاونتر کنه و بگه خوب ای خلاصه یک دنه ازی بودک، ما د دیگاش بسیار خوب کارها انجام دادم. و امی تا مختلف چیزها می‌تنه کد خو گفته و امی سوچ خو را کدی خوب چیزای از خود خو انکاونتر کنه. معمولا مو دزی بسیار استاد استه تمام انسان ها. د سایکولوژی به طور موگه دفنسیو مکانیزم مو درون مو استه که مو از خود خو بیحد دفاع مونی، چی روی دروی مردم. خلاصه امی چیزها را مو درون مو استه، خلاصه مو ای کارها را انجام میدی و وقتی ای کارها را مو انجام میدی، ای چیزی خوبی استه برای از مو که ای امو حالت دپریشن را دور مونه. لیکن وقتی زیاد امی چیزی دفنسیو مکانیزم را مو انجام داده بوری، بز مو امزو حقیقت هم بعضی وقت دور موشی. ایرم باید انسان توجه داشته باشه که بز باید انسان رشد نمونه، انسان طرف دیولپمنت نموره. بهرحال امو سیمنه نکته شی بود که انسان امی unhelpful thoughts خو را، امی سوچایی که مددگار نیسته، اینها ر باید کدی سوچهای خوب چیکار کنه؟ کاونتر کنه. و آخر شی که خلاصه make healthier thinking a habit. یعنی چی؟ یعنی امی فکر که آل شمو درو خلاصه انکاونتر مونین، کدی فکرای خوب خو را، فکرای بد را انکاونتر مونین، چی کار کنین؟ امی فکر خوب را باید شمو ادامه داده بورین در هر مرحله زندگی تا زندگی انسان بهتر شده بوره. خلاصه یک چهار مرحله بوده که اول شی درباره رفتار گفتم. خلاصه رفتار انسان چطور می‌تنه بریشی کنترل شی زیاد شونه و از دپریشن، انگزایتی برو بایه. باز د دویمه مرحلهش درباره سوچ خو گفتم. خلاصه کسی که د سوچ دپریشن مبتلا استه، پروسس شی چطور استه و چطور می‌تنه ای را انکاونتر کنه. و آخری چیز شی که استه پرابلم سولوینگ استه. یعنی چی؟ یعنی کسی که د دپریشن مبتلا استه، مسائل رم حل نمی‌تنه، فکرش چون رست کار نمونه، مسائل رم حل نمی‌تنه. بعضی وقت چون مسائل را حل نمی‌تنه د دپریشن انسان مبتلا موشه. بعضی وقتی استه که د دپریشن مبتلا استه، بز مسائل را حل نمی‌تنه. برای ازی مو می‌تنه یک پلانینگ داشته باشی. مقصد کسی که مو د دپریشن د مسئله گرفتار باشی، ما چطور حل کنم؟ مثلا امی مسئله مو کووید 19 را می‌گیریم، یعنی بعضیا از کار خو منده، یعنی کار نداره، یعنی کرایه خو چطور بده، ای مسائل خو چطور حل کنه؟ مثال چی، کد امزی مثال می‌خوایم کار کنی. امی مثال ما می‌گیرم اینال. مثلا از کار بور کده مره، فعلا فاینانشل سپورت هم ندارم. خلاصه در حالی که آسترالیان استه خلاصه Centrelink، مختلف چیزها را که حتما رجوع کنین اگر فاینانشل پرابلم دارین. لیکن باز ما مو فرض مونه که نیه فعلا برای یک کسی و می‌خوای امی مسئله فاینانشل، مسئله مالی، مسئله اقتصادی بریش درو نیگیتیو افکت کده ریه. بزی باید برای خو یک چیز داشته باشه، یک راه حل داشته باشه. امو راه حل را برای شمو می‌خوایم بیان کنم. خب، ای بسیار لازم است. بعض وقت وقتی مو د مسئله گرفتار موشی، پین کد پیپر گرفته بیشنی لیکایی کنی مسائل را، بس حل کنی. ایتا که انت لیکایی مونی خبر داری، از گیر آدم غلطی زیاد موشه، د نسبت ازی که نه لیکایی نه چیز، خالص میشنی سوچ کده موری، او پراکنده all over the place است. نه، بیشنی خوب درست لیکایی کنی که اینی مسئله مه است. مسئله از ما چیه؟ ما فعلا financial problem دارم، ما چیکار کنم؟ ای بیشنه اول مسئله خو را پیدا کنه، مسئله مه است financial problem، ما چطور حل کنم؟ د دویمنه برای خو هدف جور کنه. خلاصه بگه یار د یک ماه، خلاصه ما یک ماه یا 2 ماه نمی‌تونم مسئله financial خو را حل کنم، ما می‌خوایم درون یک ماه سمجھو 3000 دلار یا 4000 دلار خرچه از ما موشه، یعنی هدف از ما است. ما می‌خوایم درون یک ماه امی قس پیسه را از اگو جای باید پیدا کنم. خلاصه 3000 موشه یا 4000، ای هدف شی موشه، ای گول شی موشه. د اولنه step چیه؟ مسئله خو فهمیدو. د دویمنه step چیه؟ د دویمنه step ای است که مشخص کدوی هدف خو. خلاصه اینی هدف از ما، کد از هدف مسئله از ما دور موشه، د دویمنه step. د سیمنه step چی موشه؟ بیا لیکایی کو solution شی، ما چی راه‌های دروم که امی 3000 ما باید پیدا کنم دیگه. بالاخره ما لیکاینم، سمجھو لیکاینم دوست ما فلانی، ما ازی بخوایم، برار ما، ما ازی می‌تونم بخوایم، بابه ما، خوار ما، Centrelink، تمام option های چی کار کنم؟ لیست کنم. بس هر option خو را توخ کنم چقدر منفی است، چقدر مثبت است. بعض وقت سمجھو ما لیکاینم، سمجھو ما از اندوال خو پیسه می‌گیرم، لیکن ما اونگم یار درست شاید پیسه بیده، لیکن صبح روز اگو جای منت گذاری کنه. توخ، اینی چیزا ر باید آدم لیکایی کنه. بس از او بعد توخ کنه مختلف solutions روی دروی شی استه. مقصد ما اگر از بابی خو بخوایم خوبیاش چیه، بدیاش چیه؟ اگر ما از دوست خو بخوایم خوبیاش چیه، بدیاش چیه؟ از برار خو، از خوار خو بخوایم خوبیاش چیه، بدیاش چیه؟ امی چیزها را ما وقتی لیکای مونم که solution و تمام خوبیا بدیاش، بس توخ مونم، موگم یار اینی برای از ما best option است. اونمو best option را select مونم، انتخاب مونم، از بعد اونمو را implement مونم، امو را apply مونم و توخ مونم چقدر کار میده. اگر کار نداد، باز امی چیز را واپسی تکرار مونم که تا ام مسئله ما حل شونه. چون وقتی مسئله تو حل شدگ، امو حالت depression و anxiety هم دور موشه. چون معمولا anxiety که depression کم زو مسائل است دیگه. وقت مسائل حل شدگ، ای حالت هم از بین موره. خلاصه مو کوشش کنیم مسائل خو ره منطقی، logical بیشنی حل کنیم، اشی فرار نکنیم، چون مسائل بدتر مونه. و غیر از او مختلف چیزها است که انسان اگر زیاد شدت پیدا کرده باشه مسائل psychological شی، باید بوره پیش psychologist ی که خلاصه اگر می‌شناسه مؤمن هم باشه. چون ما یک از psychologist بود د سیدنی بودک که الحمدلله شیعه بودک، بسیار با تقوا هم بودک و psychologist هم بودک. می‌تونه که انسان های ازنا رجوع کنه که هم از جهت خدایی و هم جهت دنیایی خلاصه مشوره خوب میده. و یعنی چند نکته برای کسای موگم که خلاصه یک کس را مینگرنه د depression مبتلا است. سمجھو ما مینگرنم که یک دوست ما د depression مبتلا است، ما چی کار کنم؟ ما چی کار کنم که او را کمک کنم؟ ما چی کار می‌تونم؟ چند نکته های موگم که انشاءالله مفید باشه، هم برای از خود انسان، هم برای امزنا که سمجھو د اطراف مو د امزی psychological problem گرفتار است. اولی است که مو باید ایتا آدم ها که گرفتار است encourage کنی، یعنی تشویق کنی برای کارهای خوب، برای کارهای خوب د خوب طریقه تشویق کنی، د خوب طریقه encourage کنی، pressure نیری، چون اینا حالت شی بسیار نازک است. اگر زیاد pressure بیری، حالت شی بدتر موشه. بس مو باید کوشش کنی چی؟ که باید اینا را encourage کنی، تشویق کنی، زیاد گبی تند نزنی، زیاد گبی چی تلخ نزنی. در حالی که امیتا آدما وقتی اطراف انسان باشه، کم قار انسان میره. ای یک طبیعی چیزه. امیتا ما یک مثال از دوستای خو بیدم که گفتم بودم که خلاصه بسیار، چند مدت بعد دیدم بسیار لاغر شده بوده. بس گفتم یار بیخی لاغر شده، چی قصه است؟ بس از دوست دیگه خو پرسان کدم که کد شی د خوابگاه یک جای استه، هاستل یک جای استه، گفتم چی قصه استه، چرا ایتر لاغر شده؟ گفته ای د شکیات مبتلا شده. خلاصه یک از اقسام امزی انگزایتی استه دیگه، obsessive compulsive disorder استه. خلاصه دمزی مبتلا استه. بس امزو خاطر شک مونه د نان صاف استه نیه، بیخی خوراک خو کم کده، بیخی گفته چوب جور شده بودک. بس ما اور گفتم توخ کنو که دزو زیاد بحث نکو، یال فعلا بریش سخت استه، او نمی‌تنه، خود د اختیار از خود خو لا نیه دیگه. تو کوشش کو، درسته بعض اوقات او قار تو میره، تو قار خو کنترل کو، که دزو سخت برخورد نکو. او را مثل یک کسی توخ کو که سمجھو اگو ټیم دیده انسان مریض پای شی میده شده یا هارت پرابلم دره یا اگو دیگه ازی پرابلما دره، ده مو کد ازو تا آدما رعایت مونی، در حالی که اگو ټیم قار آدم را میده، لیکن باز مو رعایت مونی، یار هارت پیشنت استه. امیتر کدی سایکولوژیکل مریض هم باید مو رعایت کنی، زیاد قار خو نیره، چون نه د اختیار از خود خو نیه بیچاره گو. بس ما امیتر دوست خو گفتم درست است، قار تو میره، چون یک دفعه گو گفت مو امیتر رایی بودی، بس اگو سامان ما خریدم، بس ما خوردم، بس اورم ددم. بس او یال د غضب بود که یال چطور بخورم، چون دم شکیات صاف نیه. گفت او د غضب منده بود. ما بس موگم ما فول قار مامده که بیر خو بخور دیگه، صافه، ما این توخ ما این خورده رهیم دیگه. او یک کرته بیچاره مو استرس شی زیاد مونه، او بیچاره د حالت خود نیه. گفتم کوشش کو قار خو نیرو و مو باید امی طرف کوشش نکنی پریشر زیاد، باید انکریج و تشویق کنی که سخت کار استه، لیکن باید کنی. یا ایتا جمله بگی یار just stop being depressed. امیتر سخت جمله، او آلریدی بیچاره دیپریس، او اگر میتنست خو لازم گپ زدو استونه بود. یا بعضی هم گه یار چی بی ایمان آدم، هیچ کار نمیتنه، ایمان تو خوب نیه، ایمان تو کم استه. اینتر لفظا خوب نیه کسی که د دیپریشن مبتلا استه. بس ای چیز د ذهن خو داشته باشیم که treatment takes time. خلاصه علاج تایم می‌گیره. ایتر نیه که مقصد ما پیش یک سایکولوژیست یک هفته رفتم بس دیگه مسائل ما حل میشه. نه، بعضی وقت therapies months، ماها طول می‌کشه. باید 10 سیشن بوری، باید هر هفته چند سیشن بوری و کار شده بوره تا چینجز بایه. امو تر که بدن انسان دیگه بسیار چیزهای عقلی است. دست انسان میده موشه، اچانکی صبح شی پتی کده صبح شی خو جور نموشه. باید چند 1 ماه، 2 ماه، 3 ماه تیر کنه تا واپسی نورمال شنه. بس ایرم د ذهن خو داشته باشی که اطراف از ما وقتی د زی چیزها مبتلا استه، تریتمنت که موشه ای وقت می‌گیره. بس تو باید پوزیتیو باشی، باید مثبت باشی، زیاد عجله عجله نکنی، چون وقتی عجله عجله مونی کار خراب مونی. دیگه چیز، خلاصه treat them like an adult. خلاصه یک نفری که د زی چیز مبتلا استه، مثل کلانها کد ازو برخورد کنو، مثل کلانها کد شی برخورد کنو. ایتر نباشه که درسته کیرینگ باشه، انسان د قصه شی باشه، نه ای که تمام مسائل ازو ره یال تو خود تو بریز خود خو بگیری. نه، کد شی کیرینگ کنو، کد شی خیال شی بیل تمام چیزا، لیکن مسئله شی را بیل خود شی حل کنه. خلاصه بیل خود شی امو همت و پلانینگ را کده بوره، خود شی سن طرف خوبی بایه، نه که تمام پریشر تو بریز خود خو بگیری، چون ایتر مسئله حل نموشه، شاید خود تو دیپریس شونی. ای هم بعضی وقت شده. یک بسیار مشهور کهانی است امیتر خلاصه د سایکولوژی که پدر و مادر مایه پیش یک سایکولوژیست. بس موگه بچه از ما نه میخوانه، نه کار مونه، نه خلاصه کارهای خوب مونه. مو حتی موگی بعضی وقت مو دیده شاید دراگز هم یوز مونه. امی چیزا مسائل بچه خو موگه پیش سایکولوژیست. بس سایکولوژیست موگه خو، بچه از تو یالی کجایه؟ بس اینا موگه بچه از مو فعلا کد دوستای خو رفته پیکنیک. بس موگه خو، بس خود سایکولوژیست امی والدین موگه مسئله بچه شمو نداره، شمو درین مسئله. بس والدین شی قار شی مایه، والدین شی موگه یعنی چی؟ ما بریز ام ده که مسائل را حل کنی، شمو موگی مسئله مو دره، تمام او دره. بس سایکولوژیست موگه اگر مسئله را او اولاد تو میدشت، او یال پیکنیک نمو بود. خلاصه ما یال شمو ره یاد میدم که چطور شمو احساس کراو کنیم بچه خو ره که مسائل را او دره، نه شمو. خلاصه یک از دیگه مهم چیزا استه که درست یک نفری که دیپریس استه، مو باید کیرینگ باشی، باید خیال شی بیلی، باید توجه داشته باشی، لیکن ساتھ ساتھ تمام چیز بریز خود خو نگیری، بریز ازنا هم بیلی. دیگه چی؟ وقتی یک کسی د دیپریشن، انگزایتی مبتلا استه، اونا نمی‌تنه، بعضی وقت نمی‌تنه، واقعا از اختیارش برو استه، سخت بریشی و گفتم تایم می‌گیره، بعضی چیزها حل شی تایم می‌گیره، ایته نیه جلدی انته شونه. تو نباید جلدی قار تو بای بگی یار ای مر خوش نداره، یا مو ای جمله ر یوز کنی، اگر تو مر خوش می‌داشتی تو امیر ایله موکدی. عزیزم، او تور خوش داره، او بیچاره ایل نمی‌تنه داره، او تور خوش داره. تو کد ازی گپای خو لا بدتر مونی. باید کسی که اطراف شی استه باید پیشنت باشه، باید صبر و تحمل داشته باشه. و یک از دیگه چیزهایی که وقتی مو پرابلم را مینگنی مابین اطراف خو، فیمیل خو یا چیز، دوستا، مسئله ر مینگنی د خوب طریقه پوینت آوت کنی، جج نکنی، قاضی جور نشنی، لیکن پوینت آوت کنی. چون وقتی پوینت آوت مونی او را متوجه کراونی که یار اینته یک مسئله است د خوب طریقه، نه که قاضی یک نفر ججمنت جور شنی، او تو اینته، تو اونته، گا امو فتوی خوره یا ججمنت خوره گا پاس کنی. نه، یک مسئله را خواست بگین تا پوینت آوت کنی د خوب طریقه. ای هم یک از دیگه چیزهایش استه. و let them know there is help، و اونها رو باید بگی که خلاصه there is help و ایتا چیزها، مسائل معمولا حل موشه، حل شی هم شده. اوته مسئله کلانی نیه که خلاصه حل نشونه. خلاصه یعنی یک بعض نکته مهم خدمت شمو بیان کدم. اگر اگو سوال استه، خلاصه ما اینالی کم پیش مایم، سوال ها ر توغ مونم. اگر سوالی استه، دیسکشنی دوستانه انشاءالله کد شمو داشته باشم. اگر اگو سوالی استه توغ مونم، اگر جواب داده تنیستم خلاصه کمک، هلپ آوت مونم. ما توخ کنم اگر اگو سوالی باشه. یک خلاصه سوال کرده که سوشل انگزایتی دیسوردر آیا اگو پرتیکولر علاج داره؟ خلاصه همو سوشل انگزایتی دیسوردر هم که قبلا مو بیان کردیم. سوشل انگزایتی دیسوردر چی استه؟ او امی که انسان امزو سوشل انوایرمنت خو استرس می‌گیره، وری مونه زیاد. سمجھو د آینده درون 2 هفته د یونیورسیتی اگو پریزنتیشن داره، باید بوره گپ ده. ای 2 هفته بریشی عذاب تیر موشه. خلاصه یک قسم انگزایتی است، از کار خو، تمام چیز خو مونه که یار ما چیکار کنم. خلاصه اینها می‌تنه که از شروع درون خانه خو یک نفر بشنه، یک پرکتیس کنه. بس استه استه بس امو نفری که روی دوریش استه، خلاصه اونا هم کوشش کنه چی پوزیتیو فیدبک بده تا ای امو حالت انگزایتی شی، وری شی از دست شی بوره. یا می‌تنه روی دروی آینه کد از خود خو پرکتیس کنه، کد از خود خو پرکتیس کنه، می‌تنه سمجھو امو حالت انگزایتی را از بین ببره. خلاصه ای یک از چیزهایش است. البته بستگی داره که حال شمو کدام بخش سوشل انگزایتی دیسوردر را موگین، چون سوشل انگزایتی دیسوردر بسیار کلان است. بعضی ها خلاصه د اگو سرکل موره، د اگو محیط موره، خلاصه نمی‌تنه خوب ادجست شونه، خوب دوستا پیدا کنه، اونا یک راه حل داره. و اونهایی که سمجھو گپ زده نمی‌تنه د اگو امی پریزنتیشن و امی چیزها، اونا راه حل‌های مختلف داره. باید آدم توخ کنه مسئله‌ش کجا استه و از د تمام مسائل ریزه استپ بسیار لازم استه. ریزه استپ مابین هدف شم چند چیز بسیار لازم استه. اسپسیفیک باشه، یعنی مشخص باشه، ما اینی کار کنیم. ریلیستیک باشه، زیاد کلان جور نکنه، ریلیستیک ریزه باشه و ریزه ریزه قدم انسان بال کنه. یک سوال شده که پوست تروماتیک استرس دیسوردر چی است؟ پوست تروماتیک، what about؟ خلاصه خودش خلاصه یک مفصل گفتگو داره. پوست تروماتیک استرس دیسوردر معمولا د گذشته انسان که یک واقعات ناگوار تیر شده باشه، بز بعض وقت اونمو ناگوار واقعات برای انسان یک حالت استرس میره وقتاً فوقتاً، که معمولاً ایره موگه post traumatic stress disorder. و بله، تقریباً امی استه. یک از چیزهایی که سوال شده، خلاصه اگر parents behavior شی کد اولادا خوب نیه، بس چی کار کنه اولاد؟ یک از چیزهایی که مو به طور از مو که خلاصه مو الحمدلله اسکول رفته، های سکول رفته، باز یونیورسیتی رفته، باز خلاصه کتابهای خوانده و ای چیزها، مو توجه داشته باش که پدر مادرهای از مو ای مراحل را تیر نکده. اونها امو تا بال امو کونه سیستمی استه، امو کونه فکری استه. خلاصه کوشش کنی که اونها را اگر می‌تنی د طریقه د پیار محبت بعض مسائل را سمجاو کنی تا اونها امو فکری که خلاصه خوب نیه، بیچارگو چون نرفتن دیگه، چیزها نخواندن و بسیار مباحث را خبر نداره. بس کد ازنا آسته آسته د خوبی، د پیار محبت، چون بالاخره پدر مادر انسان استه، مو ره خوش داره، د خوب طریقه می‌تنی کد ازنا مسائل گپ دی، گپ زدو ره کد ازنا یاد بگیری. امیته پدر و مادر کد اولادا و اولادا کد پدر و مادر باید مو کمیونیکیشن داشته باشی، گپ زدو ره خوب گپ دی و مسائل خو کد گپ حل کنی د خوب وقت. کوشش کنی، وقت هم بسیار امپورټنس داره. بعض وقت والدین از مو د استرس استه، مو یک موضوع را بال منی که او ټایم د حالت قار استه، خو جواب رم بد میده دیگه. کوشش کنی یک حالت خوب، کم خوشحال باشه، خلاصه د خوب طریقه آدم بوره کد ازنا گپ دی مسائل خو ره. چی بوده فضه بتول؟ ما توخ کنم چی سوال کده بوده. خب، سوال استه: امی هر چیز را که شمو موگین تمامی مسئله کد از ما استه و ما های دپریشن بیماری دروم، قید کدوم خود خو ره بسیار عرصه موشه، لیکن امی راهای حل را که شمو گفتین ما کوشش زیاد، کجا شد؟ لیکن سوال بیخی طولانیه. کوشش زیاد کدوم، لیکن ما نمی‌تنم اور یقین کن د امزی روزا موگم کس خود حتما شمو باید پیش یگو پروفیشنل هلپ بورین. خلاصه اصلا بورین وقت بگیرین کدی یگو سایکولوژیست یا حتی یگو علمایی که خلاصه د زی زمینه کار کده باشه، کد ازنا رابطه کن و خلاصه مسائل خو ره حل کن، امیتر نیلین. و بعض وقت آدم پیش یک سایکولوژیست موره، مینگرنه که خلاصه مسائل حل نموشه. امو تک ده پیش بعض ډاکټرا که آدم موره، پیش یک ډاکټر موره، تو منی امو ناجوری حل نموشه، باز آدم پیش دیگه ډاکټر موره یا پیش دیگه ډاکټر موره یا یک دنه خوبتر اسپیشلیست را پیدا مونه. امیتر د مسائل سایکولوژیکل هم امیتر استه. خلاصه مو کوشش کنی که اگر پیش یگو کس حل نشد، توخ کنی یگو کس دیگر پیدا کنی، پیش ازو بوری، خلاصه حل کنی. و ای یک چیز مسلم استه. ای تر نیه که انسان انت واشنگ ماشین ده آن آف که مونه، 1 2 3 آن بس آف، ای انسان ای تر نیه که انت آن آف شونه. خلاصه تایم می‌گیره تا چینجز بایه مابین انسان. اره، لازم باید شمو خلاصه اگر پیش سایکولوژیست بورین یا کد ازنا رابطه کنین تا مسائل را جزئی خبر شونه و مسائل را حل کده بوره، چون فقط کلی مسائل خبر شدو مسائل حل نموشه، آدم نمی‌تنه حل کنه. خب، ظاهرا اگو دیگه سوال نیه. ای خود من بریز خود من یک کویشن بوده که د کویټه اگو خوب سایکولوژیست استه نیه، واقعا خبر ندرم. دو رقم استه، یک سایکولوژیست استه، یک سایکایتریست استه. سایکایتریست ها معمولا پرسکریپشن هم میده، مقصد میڈیسن میده تا انسان را خلاصه تریتمنت شی کنه. سایکولوژیست ها معمولا برنامه ریزی مونه، طبق پروگرام موره، کار خو ره پیش موره تا مسائل را حل کنه. آره دیگه، ما خود ما شخصا چون سایکولوژی که خواندم، زیاد فن تبلتس وغیره از ای چیزا نیم. خلاصه فن ازی استم که انسان مرحله وار برنامه ریزی کنه. امی چیزا که ما گفتم، پن کاپی خلاصه گرفته لیکایی کنه، مسائل طبق برنامه حل کنه. تبلتس وغیره ساید افکتس از خود خو دره، باز انت مسائل ها استه. و الحمدلله، الحمدلله مو انشاءالله صبا گپ استه. دیگه صبا شی که سیشن از مو استه، درباره امتحانات الهی استه. بس چون مو الحمدلله مسلمان استه، ای عقیده از مو خدا، اهل البیت و ای چیزها بسیار یک پازیتیو پوینت استه برای از مو که از ای حالت دپریشن و انگزایتی ازنا برای از مو اصلا هیچ نیه، چون مو اعتقاد مو برای خدا استه، اعتقاد مو برای اهل البیت استه. دیگه برای از مو بسیار آسان استه که از دپریشن و از ای چیزا مو بر شونی. برای ازنا بسیار سخت استه که هیچ اعتقاد برای خدا نداره، برای اهل البیت و ای چیزها نداره. برای ازنا واقعا سخت استه و تایم می‌گیره تا از دپریشن و انگزایتی بر شونه. انشاءالله برای ازی د صبا نه، دیگه صبا برایش بیشتر گپ می‌زنی. خب، انشاءالله که د هر جای استین دیگه امونجی را خلاصه رجوع کن کد پروفیشنلز. دیگه مو هم دعا مونی که خلاصه مسائل تمام مؤمنین و مؤمنات حل شونه. دیگه فعلا نمی‌دونم چند منت سیشن مو شده. ما توخ کنم، چند منت سیشن مو شده؟ اوه، 1 گھنٹه و 11 منت سیشن مو طولانی شده. بخیال مه امینجی کد شمو تمام خداحافظی مونم. صبا یک گپ استه، بس دیگه صبا شی از نگاه اسلامی کم بیش انشاءالله، چون د یک سیشن خو نموشه، لیکن باز مو کوشش مونم خلاصتاً بگم که خلاصه خداوند امتحانات الهی چی استه و امی مسائل و امزی حساب کتاب. خلاصه بسیار تشکر. انشاءالله خداوند متعال تمام شما را صحت و سلامتی عطا کنه. وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم.